شباب، شلونكم؟ طبعا شوفوا صيد اليوم، هذا النطوة كله واقف. وين الطيور الباقي؟ وين الطيور الباقي؟ خل اشوفكم صيد اليوم. هذا هم راح يصعد. خل اشوفكم صيد اليوم الخاص. شنو هذا نوعه؟ يلا شباب، لا تنسون اللايك والاشتراك، تدللون علينا.